عملیات کارمندان میلیسی علیه نشه‌جلبان و پرزور نمودن مبارزه در این سمت امکان داد که بیش از 12 کیلوگرم مواد نشه‌دار را دریافت و مصادره نمایند. اکبر شریفов در این خصوص گزارش آماده کرده است. جهش اپراتیوی کارمندان شعبه منطقوی مبارزه ضد جنایت‌های متشکل وزارت کارهای داخلی در ولایت سوخت در سمت مصادره واسطه نشه‌دار باز یک نتیجه را به دست آورده. در زمینه مجموع کارکردهای اپراتیوی 12 کیلو 235 گرم مخدرات نفی افیون را از معاملات غیر قانونی مصادره نمود. چهره 9 نفر ساکنان جماعت‌های خلیفه حسن و سرازم شهر پنجکند در این حالت جنایتی بازتابی میکند که مقامات میلیسیا به حرکت‌های جنایتی آنها نقطه گذاشت. هر یکی از دستگیرشده‌ها از نشه‌جلبی منفعت‌دار بودند. مقام موقعه خاصی را برای به دست آوردن درآمد پولی در هیئت گروه اجرا نموده است. از لحظه دستگیر نمودن گمانبرشده ازبکов غیب‌الله سال تولدش 1950 استقامت کننده جماعت دیهاتی سرازم شهر پنجکند قبلا با جرم نشه‌جلبی سود شده است. نامبرده مقصد داشت 10 کیلوگرم افیون را به فروش برآورد. کارکردهای اپراتیوی ادامه داده شده باز 8 نفر هممسلک و شریکان جنایتیش معین شدند. من 2000 سال سود شده بودم. 200 قسم سه من 208 سال من برآمدم. тавре дар рафти чорабиниҳои тафтишотию оперативӣ ошкор гардид 10 килограмм воситаи нашадори нави афюн ба сарчашмаҳои паҳнкунанда шаҳрвандон хушвақтов қаҳрамон исломқулович соли таваллудаш 1981 истиқоматкунандаи ҷамоати диҳотӣ халифа ҳасан ва узбеков абдувалӣ файзуллоевич соли таваллудаш 1979 сокини ҷамоати диҳотӣ саразми шаҳри панҷакент тааллуқ дошта бо гирифтани маълумот дар хусуси он ки ҳаммаслаки онҳо дастгир шудааст гумонбарон аз мақомоти тафтишотӣ пинҳон шуда бо маслиҳати пешакӣ дар якҷоягӣ бо аъзоёни дигари гурӯҳи нашаҷалоб шаҳрвандон ғаффоров олим облуқулович сӯюшев нурулло умарқулович соли таваллудашон 1982 ва хуҷамқулов абдувалӣ шодиевич соли таваллудаш 1971 истиқоматкунандагони ҷамоати диҳоти халифа ҳасани шаҳри панҷакент бо пешниҳоди пора ба андозаи $40,000 ба кормандони масъули шӯъбаи минтақавии мубориза зидди ҷиноятҳои муташаккили вазорати корҳои дохилӣ дар вилояти суғд мехоҳанд аз ҷавобгарии ҷиноятӣ озод бошанд. кӯшиши додани пора ба он хотир буд ки кормандони милитсия ҳолати ҷиноятиро жарфтар таҳқиқу тафтиш набаранд то ин ки дигар шарикони ҷиноятӣ дар озодӣ бимонанд. дар ҳудуди шаҳри панҷакент 3 нафар ҳаммаслак шаҳрвандон ғайбулло узбеков нурулло сӯюшев ва абдувалӣ хуҷамқулов ҳангоми додани $32,000 ва $70,000 сомонӣ ба сифати пора дастгир карда мешаванд. 2006 ҳамин кор ба машғул будам. баъд ҳаҷ ба рафта омада бас карда будам. Уна یک سال شده همین کار با قوش شده دست به غلط دادم. در ادامه حرکت‌های اپراتیوی و تفتیشاتی چهره سرچشمه اساسی شهروند خولف صابر فیض‌الله‌ویچ سال تولدش 1971 آشکار گردید که 10 کیلوگرم افیون از دست او به معاملات برآورده شده است و همچنین ضمن از نظرگذرانی حولی استقامتیش واقع در شهر پنجکند کوچه نوآباد با 3 عدد بسته واسطه نشه‌دار دریافت گردید که نفی افیون بوده وزن آن 2 کیلو 235 گرم را تشکیل می‌دهد. کلی 4-5 سال است که همین کاری مواد مخدر که مشغولم. چی در اومد؟ چی فایده دیدید؟ های ماشین گرفتم خانه پارنه و کمپ لیمان کردم. راست خودی مثال اویلیم و مثال چی میرد چی میماند همه چیزای راست خود کردم. در مجموع با اشکار گردیدن جنایت مذکور از معاملات غیر قانونی 12 کیلو 235 گرم افیون مصادره شده. 9 نفر گمانبرشده از 37 تا 73 ساله هیئت گروه جنایتی را پورا میکند.